درود میگویم به شما بینندگان عزیز شبکه سفینه. راسو 14 روز بعد یعنی 2 هفته بعد رسیدیم به دیدار همدیگر و من فکر میکنم که امروز نیز همه اشتراکچیان نزد اکران های خود نشستند و چیپتای خود رو یک و یک نظارت میکنند و میبینند که کی امروز غالب میآید. برای غالب آمدن مهمان ویژه ما کمک میرساند و پیش از آنی که من امروز خب مبلغ توفوی رو بگویم، پیش از آن من معرفی میکنم مهمان امروزه رو. مهمان امروزه ما هستند جهانگیر ظریپوف، سراینده خوش‌آواز، محبوب و بسیار هم قابلیتناک. سلام علیکم بار دیگر، خوش آمدید به استودیوی ما. تشکر زیاد. چی گفتنی هستی؟ مرحمت. اولا سلام و درودی به پیوانی خود رو با کل مردم تاجیکستان، با تمام بینندگان تلویزیون سفینه و با تمام اشتراکچیان لاتاری فوری میرسونم. سلامت باشید. خب من فکر میکنم که امروز سببگاری اون میگردی که یک نفر خوشتوله. دوستان عزیز با دقت باشید. صاحبی 70,000 سومونی میگردد. یک نفر اشتراکچی. من بردباری به همه شما میخوام و در آغاز برنامه من گفتم که همین لاتاترون میگویند جزئی جدا نشونده بازی ما است و من از تو خواهش میکنم که یک تا همین رقم ها رو وارد سازیم، به اون خاطر که ماس همین رقم ها چیکار میکنن؟ غالب ما رو معین میکنن. بله مرحمت. با تمام اشتراکچیان بازی بردباری رو خواهانم. سلامت باشید و من باوری کامل دارم بینندگان عزیز که امروز جهانگیر میتواند یک نفر رو خب معین سازد، کمک کند و در اینجا مهمان ما نه تنها کمک میکند بلکه به واسطه نماینده خود شما است. یعنی نظارت میکند که چگونه بازی شفاف میگذرد، چگونه بازی در سطح خیلی ضروری و عالی میگذرد. زیرا در حقیقت بارها اثبات شده است لاتاری فوری به یگان چونوچه رو معین میکند غالب رو، خوشتولی رو و صاحب 100,000 سومونی، 120,000، 125,000 سومونی شده است و امروز 70,000 سومونی. خب رقم ها وارد لاتاترون هستند و من فکر میکنم که لحظه اون رسیده است که اشتراکچیان نیز بی‌صبرانه انتظارند که چیکار کنیم، تستر آغاز کنند، زیرا اکنون اونها خریداری نمودند. بینندگان عزیز بار دیگر میگویم اون نفرانی که نوکک به شبکه سفینه پیوستند، بار دیگر میگویم که شما بازی نوبتی لاتاری فوری رو از شبکه سفینه تماشا دارید و مهمان ما هستند جهانگیر ظریپوف. 3 2 1 میرویم. من تاب میدم، خواهش میکنم این وظیفه من است و شما فقط انتخاب میکنید. توندم که تو کیفویا میگویی انم لحظه من باز میستم و تو انتخاب میکنی رقم رو فقط نگونه میکنی. باری هم خریداری کرده ای؟ من؟ بله. از فوری یا که از دیگر چیپتا؟ از دیگر. غالب آمده ای؟ با پولی کلان نیولی. خیلی خوب. از پایون سر میشه دویست است. بله. خب کیفویا است. نگاه میکنیم. خواهش میکنم بینندگان عزیز با دقت باشید. من خواهش میکنم شما نیز نظارت کنید که چگونه بازی شفاف میگذارد. هست مثلا بعضی نفران رقمی 3. بار دیگر میگویم دوستان عزیز رقمی 3 و موافقت کرده است 1756 چیپتا. یعنی بین جهانگیر موافقت کرده است 1756 چیپتا. این معنی اون رو دارد که 1756 چیپتا که اشتراکچیان محترم ما خریداری کردند، رقم اولش یعنی از آخر همین رقمی 3 چیکار کرده است؟ برآمده است. بله یعنی موافقت کرده است. از همین لحاظ من زودک وارد لاتاترون میسازم و یک سوال دارم برای تو. مثلا شما خب اولودن میگن به قول سراینده هستید. بله اما که شما سراینده است، خب پدر شما خرسان مراد ظریپوف سراینده است، شما سراینده اید. یعنی باز کیها هستند که تا حال بیننده ها نمیدونند که از اون اویله انامین ظریپوف ها سراینده هستند؟ راستی گپ جمشید جان درست قید کردید. در اویله ما همه از اجرای خواندن میبرایند، چون که در دهات کلان شدن، در اونجا در کودکی در خردی بسیار سرود سرایی میکردن، چون از ناحیه عینی خیلی صنعتکارا زیادند. بله. از همونجا از ناحیه عینی نه تنها صنعتکار، تمام کسب کار گوناگون زیاد هستند. صنعتکار هم نیز باز زیادتر است. بله. تنها از دهاتی که پدر من در اونجا به وایه رسید، دهه کوهرود میگویند، در بین کوهسارا است. در اونجا یک 6-7 نفر سراینده است. خیلی عالی. من فکر میکنم که شاید اگه چی میگویند سیر داشته باشد طبیعت، البته که طبیعت بیشتر وطن عزیز.
دوستان عزیز و اکنون لحظه اون فرا رسیده است که دو مصرع زمزمه میکند به همون شیوه خودشون جهانگیر و ادامه میدیم و معین میکنیم رقم دوم رو 3 2 1 رفتیم. تشکر زیاد. از عقبه فرو اومدم به سوی وطنم، از عقبه فرو اومدم به سوی وطنم، آبهای زرفشون زند در جیگرم. سلامت باشه سلامت باشه. خب جهانگیر از عقبه فر اومده است تو کمک کند برای یک نفر خوشتوله صاحب 70,000 سومونی گردد. میرویم دوستان عزیز آماده باشید. تو میدیم تو اون که تو کیفویا میگویی همون لحظه من میستم و رقم رو معین میکنیم. کیفویا احساس چگونه است جهانگیر؟ احساس من فکر میکنم که اشتراکچیان مرحمت، اشتراکچیان شما بیننده عزیز، اشتراکچیان محترم به همهشون موفقیت بردباری و رقمی 8 دوستان رقمی 8 و موافقت کرده است 209 چیپتا. بینید موافقت کرده است 209 چیپتا، یعنی با زیاد گردیدن رقم ها معین شدن رقم ها الکی چی می شود؟ دایره انمون نفرانی که شاید غالب بویند نزدیکتر و محدودتر می شود. اول بود زیاده از 1000 و حاضر 209 چیپتا موافقت کرده است. بار دیگر دوستان عزیز با سهم شما میرسونیم که اگر شما با سبب‌های گوناگون شبکه سفینه رو روز شنبه ساعت 19 و 15 بازی رو تماشا کردن توانستید، به واسطه شما امکانیت دارید از صفحه رسمی فیسبوک معلومات گیرید، از صفحه رسمی همین لاتاری فاوری در فیسبوک و همچنین در اینستاگرام فاوری کول می نویسید و در اونجا معلومات‌های پر را هست کی غالب برآمد در هفته گذشته، خب مبلغ چند پول بود و از کجا غالب برآمد، همش خلاصه گپ که معلومات پورا نوشته شده است. بازی چگونه رفته ایستاده است با فکری تو؟ البته که شفاف. من حتی در وقت گرفتن همین رقم‌ها خودم ندیده ایستادم کدام رقم رو گرفتم. یعنی بیننده عزیز سوال ها میشوند، هر گونه سوال ها میشوند که مثلا خب شاید این شفاف نباشد، بازی تشکیل میکنند این اون و هر یک مهمونی که ما دعوت میکنیم ما صدقاً از اون نفر میپرسیم. اگر شما باور نکنید جهانگیر رو بیرون از همین برنامه بینید پرسید، حقیقت رو میگوید که چگونه شفاف است بازی ما، چگونه حقیقت دارد. دوستان عزیز میرویم از پای معین کردن رقمی نوبتی سیوم. رقمی سیوم آماده باشه. دیل ها میتپند، خب فشار خون بلند است در همین لحظه. اگر جهانگیر نگوید ایستید لطترون میپردازید. کیفویا و شما رو انتظار خیلی خوب دوستان. من نگاه نمیکنیم، خواهش میکنم نگاه نمیکنیم. من گرفتم یک تا گرفتیم حتی خودم ندیدم. بله رقمی 5 دوستان بار دیگر تکرار میکنم رقمی 5 و موافقت کرده است 25 چیپتا. بینید که 25 چیپتا موافقت کرده است. شاید یگان نفر 5 چیپتا داشته باشد، 10 چیپتا داشته باشد، شاید هر یک نفرون یک چیپتایی داشته باشند. 25 نفر امید بر آن دارند که اکنون بعد از چند لحظه چیکار میکنند؟ معین میگردد غالب. دوستان بار دیگر میگویم که اون نفرانی که اکنون به شبکه ما پیوستند خاطر رسان میکنیم که شما بازی نوبتی لاتاری فوری را تماشا دارید و مبلغ امروزه ما تشکیل میکند 70,000 سومونی رو. برای این کمک میکند مهمون ویژه ما امروز هستند جهانگیر ظریفوف. و خب گفتیم که این سوال معمولی است به هر یک سراینده، مثلا اگر مخفی نباشد، مثلا اگر تو سراینده نمیشدی کدام کسب یا کدام مشغولیت رو پیشه خود میکردی؟ البته که من همچون حقوق شناس به حیث حقوق شناس در دانشگاه ختم کردم، شاید من حقوق شناس میشدم. یعنی شما الکی دارید یک کسب دیگر، مثلا حقوق شناس دانشگاه رو ختم کردی و این با قول میگویند که کسب بابایی رو باز پیشه خود. اکنون گفتن فرزند هنر باش نه فرزند پدر، فرزند هنر زنده کند نام پدر. خیلی خوب. و اگر رفت نفری بگوید که جهانگیر برادر من قدر مبلغ زیاد ندارم، مثلا بیا رایگان همین توی ما رو گذارون، تو چی میگویی در اون لحظه بسیار هم حساس؟ البته که این خیلی توی‌های هم ما به انجام رسوندیم. راستی گپ در از توی معرکه تنها من در اونجا اشتراک نمیکنم، اونجا با بعضی اون پسی پرده است نوازنده همون موسیقیچیایی که با من هستن
албатта ки ман ҳамаи онҳоро наметавонам гуфта ки биёед дар ин ҷо ройгон иштирок кунед. Агар онҳо розӣ бошанд, агар онҳо ту метавони онҳоро розӣ кунонда ягон нафар гӯяд, ту гӯӣ бародар гап нест, ман туи туро мегузаронам. бале бале мешавад. Хеле хуб. дар ҳамин нуқтаи хеле хурсандибахш интихоб мекунем рақами 4-ро дӯстон. Гуфтем ки мувофиқат кардааст 25 чипта. меравем аз пайи хуб муайян кардани рақами 4. шояд дар ҳамин рақами 4 аллакай ғолиб муайян гардад. барои ҳамин эҳтиёткор ва бодиққат бош. нигоҳ намекунем. хоҳиш мекунам дӯстони азиз, нигоҳ намекунем. бинандаи азиз, хуб мебинед ки шаффоф ва бе ягон чунучарро рақами навбатӣ рақами 6. дӯстони азиз, рақами 6 ва муайян шуд. бинед ки муайян шуд дӯстон. чиптаи бурднок аз 002-01-51 419. бори дигар мегӯям ки 3856 муайян гардид. ман ғолибро сидқан табрик мегӯям ва сабабгор шуд дар ин ҷо кӯмак кард аниқтараш ҷаҳонгир зарипов ва 70,000 сомониро ин нафар аз они худ мекунад. ҷаҳонгир, ба ғолиб чӣ гуфтанӣ ҳастӣ? ба ғолиб ман фикр мекунам ки акнун ҳам садоро баланд мекунад, дод мезанад, ҳамсояҳо ҳама бедор мешаванд. чӣ гуфтанӣ ҳастӣ ба ғолиб? ба ғолиб чӣ гуфтаниам? муборак шавад. албатта ки инро мо якҷо бо шумо ана муайян кардем. чӣ хеле ки ҳамагон дидан шаффоф. мисол дар он ҷо буд аллакай зиёда аз 1000 нафар, баъдан 209 нафар шуд, баъдан 25 нафар, як нафар, баъд як нафар. албатта ки ин ҷо ягон чизе гӯем ки ба ҷоӣ бошад нест. ҳама шаффоф аст. ҳама шаффоф аст. насиби ҳамин шахсият будааст. ҳол намедонем он кас духтар ҳастанд, писар ҳастанд. хеле хуб. муборак шавад. муборак шавад. муборак шавад. ва ман як чизи дигарро қайд мекунам бинандаи азиз ки арзиши як чиптаи фаврӣ, яъне лотареяи фаврӣ, як донааш 10 сомон арзиш дорад. агар шумо харидорӣ кардед, толиятон баландӣ кард, шумо соҳиби 70, 80, 90, 100, зиёда аз 100, хуб 115,000, 125,000 низ бурд кардааст. як нафар буданд аз шаҳри норак. салом мегӯем, як саломи хоси худро мерасонем ба анамун бародарамон ва ман боварӣ комил дорам дӯстони азиз ки шумо низ харидорӣ мекунед дар ҳафтаҳои оянда, чунки аллакай ҷоҳонгир гуфт ки тамом ман харидорӣ мекунам, зеро боварӣ комил пайдо кардам ки бале боварӣ комил пайдо кардааст ки пул дар ҳақиқат бурд карда мешавад, шаффофият 100% чикор карда мешавад, кафолат дода мешавад. охирин сухани ту ба пеш аз ҳама ба ғолиб, баъдан ба кулли иштирокчиён, баъдан ба кулли тамошобинони шабакаи Сафина. албатта ба тамоми иштирокчиён чӣ гуфтаниям ки дилшикаста нашавед. ин бозӣ аст. як рӯз як каси дигар ғолиб мебарояд, як рӯз шумо хоҳед ғолиб баромад. ман ин нафар намедонам, шояд 100 та чипта харида бошанд, шояд 1 та чипта харида бошанд. муҳим ҳамин аст ки он кас бефоида нахариданд. мана ғолиб пулҳояшон дар пеши мо истодагӣ нав ҳамаш ягонташ даридагӣ не, ман ҳамаш дар ҷояш. қоида агар зангир бошанд ё шавҳаркун бошанд, моро аёд набуроранд. мана пулҳо барои як тӯй албатта ки кифоя аст. ва бинед акнун дӯстон куҷо меравад хоб ҷоҳонгир, мана пулҳо, хоб мо дар хизмат ҳастем. аз ҳамин лиҳоз шӯхӣ мекунем албатта. ва ман бори комил дорам ҷоҳонгир ки нафаре ки ғолиб меояд бешубҳа ба роҳи дуруст, ба корҳои нек, барои хоб бартараф кардани камдиҳои хеш сарф мекунад. инро сидқан шуморо табрик мекунем дӯстони азиз. ва меҳмони навбатии мо буданд ҷоҳонгир зарипов. ва дар охир як суруди хеле ҷаззоб аз ҷониби ҷаҳонгир барои бале худи шумо иштирокчии муҳтарам, барои иштирокчиёни хоб лотареяи фаврӣ дар маҷмӯъ, барои бинандаҳои шабакаи Сафина, барои кулли тоҷикони ҷаҳон. саломат бошед ҳама вақт ва худ ва наздиконатонро эҳтиёт кунед. хайр дӯстон, то боздид. صنم چشم سیاد سوی بیگانه کدای غمی عشقت به دلم خانه کدای صنم چشم سیاد سوی بیگانه کدای غمی عشقت به دلم خانه کدای
کدای سنم روی چماهد مرا دیوانه کدای عشقیت ساکنی می خانه کدای مرا کشتای نگهات عشق و ناز و عطات جانی من بادا فیداد عجب شیرین ای گپکات مرا کشتای نگهات عشق و ناز و عطات جانی من بادا فیداد عجب شیرین ای گپکات صفایی همه دنیای منی به نظر از همه تو زیبایی تو صفایی همه دنیای منی به نظر از همه تو زیبایی مرا کشتای نگهات عشق و ناز و عطات جانی من بادا فیداد عجب شیرین ای گپکات مرا کشتای نگهات عشق و ناز و عطات جانی من بادا فیداد عجب شیرین ای گپکات ای دختره که موی ترشانه زنم ای باغ دلت غصه و غم ها را کنم ای دختره که موی ترشانه زنم ای باغ دلت غصه و غم ها را کنم با این دل دیوانه ای ما بازی نکن با این دل دیوانه ای ما بازی نکنه غم خاری تو یاری خریدارت منم غم خاری تو یاری خریدارت منم نوروز شده پشت پوری آسمانای این دخترکی کرده چکن یاری منای خندمه که نشادی با دل جامه که نه میشوم فیداش که دل برای خوش سوخنای خندمه که نشادی با دل جامه که نه میشوم فیداش که دل برای خوش سوخنای میشوم فیداش که دل برای خوش سوخنای ای دختره که موی ترشانه زنم ای باغ دلت غصه و غم ها را کنم ای دختره که موی ترشانه زنم ای باغ دلت غصه و غم ها را کنم با این دل دیوانه ای ما بازی نکن با این دل دیوانه ای ما بازی نکنه غم خاری تو یاری خریدارت منم غم خاری تو یاری خریدارت منم